ئۇيغۇرلار شىۋېتسىيەنىڭ پايتەختى ستوكھولمدا پارلامېنت ئالدىدا نامايىش ئۆتكۈزۈپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان قىلمىشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىشنى تەلەپ قىلدى. شىۋېتسىيە ئۇيغۇر مائارىپ جەمئىيىتى ئۇيۇشتۇرغان نامايىشتا پارلامېنت ئالدىدا چېدىر قۇرۇلدى. پائالىيەتچىلەر ئۇيغۇرلارغا ئەركىنلىك، ئىرقىي قىرغىنچىلىق ئېتىراپ قىلىنسۇن ۋە جازا لاگېرلىرى تاقالسۇن دېگەن شوئارلارنى توۋلىدى. شىۋېتسىيە ئۇيغۇر مائارىپ جەمئىيىتىنىڭ ئىقتىساد ئىشلىرى مەسئۇلى ئادام غالىپ ئانادولۇ ئاگېنتلىقىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئۆزلىرىنىڭ پارلامېنت ئالدىدا چېدىر قۇرۇپ، 6 ئاي ھەر كۈنى نامايىش قىلىدىغانلىقىنى ئېيتتى. تەخمىنەن 3 مىليون ئۇيغۇرنىڭ خىتاي تەرىپىدىن جازا لاگېرلىرىغا قامالغانلىقىنى بايان قىلغان غالىپ مۇنداق دېدى: كانادا، گوللاندىيە ۋە ئامېرىكا خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى تۇرۇش ھەرىكىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلدى. سۈرگۈندىكى ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىدىغان ئەڭ چوڭ گۇرۇپپا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېنغا خەت يېزىپ، ئۇنىڭدىن خىتاي ئەمەلدارلىرى بىلەن بولغان سۆھبەتتە ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى مۇزاكىرە قىلىشنى تەلەپ قىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خېتىدە خىتاي دائىرىلىرىدىن شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىنى تاقاشنى تەلەپ قىلغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى بلىنكېنگە يازغان خېتىدە مۇنداق دېدى: ئالدى بىلەن، خىتاي شەرقىي تۈركىستاندا داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى تۇرۇش جىنايىتىنى دەرھال ۋە شەرتسىز ئاخىرلاشتۇرۇشى كېرەك. ئۇ بۇنىڭ بارلىق جازا لاگېرلىرىنى تاقاش ۋە ناھەق قامالغانلارنىڭ ھەممىسىنى شەرتسىز قويۇپ بېرىشىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ مۇنداق دېدى: خىتاي شەرقىي تۈركىستان ۋە باشقا رايونلاردىكى مەجبۇرىيەت ئەمگىكىنى توختىتىشى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كۆزەتكۈچىلىرىنىڭ تەكشۈرۈشىگە يول قويۇشى كېرەك. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن ۋە دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى سۇللىۋان، خىتاي تاشقى ئىشلار مەركىزىي ئىشخانىسىنىڭ مۇدىرى ياڭ جيېچى ۋە خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. بلىنكېن خىتاينىڭ پائالىيەتلىرى يەر شارىنىڭ مۇقىملىقىغا كاپالەتلىك قىلىدىغان قائىدىلەرنى ئاساس قىلغان تەرتىپكە تەھدىت سالىدۇ، دېدى. ئۇ خىتاي ۋەكىللەر ئۆمىكىگە ئامېرىكىنىڭ قائىدىلەرنى ئاساس قىلغان تەرتىپنى كۈچەيتىشكە بەل باغلايدىغانلىقىنى يەتكۈزدى. مىنىستىر بلىنكېن سۆھبەت جەريانىدا ئامېرىكىنىڭ شەرقىي تۈركىستان رايونى، خوڭكوڭ، تەيۋەن ۋە تور ھۇجۇمى قاتارلىق مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى سۇللىۋان مۇنداق دېدى: ئامېرىكا ئەندىشىسىنى سەمىمىيلىك بىلەن ئوتتۇرىغا قويىدۇ. ئامېرىكا توقۇنۇشنى خالىمايدۇ، ئەمما ئۇ ۋەكىللىك قىلغان قىممەت قارىشىنى ۋە دوستلىرىنى قوغدايدۇ. جاسۇسلۇق جىنايىتى بىلەن قولغا ئېلىنغان ئىككى كانادالىقنىڭ خىتايدا سوتلىنىدىغانلىقى ئېلان قىلىندى. كانادا بولسا، بىز بۇنىڭ خالىغانچە قولغا ئېلىش ئىكەنلىكىگە ئىشىنىمىز، دېدى. BBCنىڭ خەۋەر قىلىشىچە، كانادا تاشقى ئىشلار مىنىستىرى مارك كارناۋ خىتاي دائىرىلىرىنىڭ كانادانىڭ خىتايدىكى باش ئەلچىخانىسىغا خىتاي دائىرىلىرى تەرىپىدىن جاسۇسلۇق بىلەن ئەيىبلىنىپ قولغا ئېلىنغان كانادالىق مايكل سپاۋور ۋە مايكل كوۋرىگنىڭ سوتقا تارتىلىدىغانلىقىنى ئۇقتۇرغانلىقىنى ئېيتتى. مىنىستىر كارناۋ مۇنداق دېدى: بىز بۇ قولغا ئېلىشلارنىڭ خالىغانچە ئىكەنلىكىگە ئىشىنىمىز. بىز سوت جەريانىدا ئوچۇق-ئاشكارا بولمىغاچقا، داۋاملىق ئەندىشىلىرىمىزنى بىلدۈرىمىز، دېدى ۋە ئىككى كانادالىقنىڭ قويۇپ بېرىلىشىنىڭ ئەڭ مۇھىم ئىش ئىكەنلىكىنى، كانادا دائىرىلىرىنىڭ سوتقا قاتنىشىشىنى تەلەپ قىلىدىغانلىقىنى بىلدۈردى. 2018-يىلى 12-ئاينىڭ 1-كۈنى خىتاي تېخنىكا ماگناتى خۇاۋېينىڭ خوجايىنى رېن جىڭفېينىڭ قىزى مېڭ ۋەنجۇ ئامېرىكىنىڭ ئىرانغا قويغان ئېمبارگوسىغا خىلاپلىق قىلغانلىقى ئۈچۈن كانادادا قولغا ئېلىنغان ۋە ئىككى دۆلەت مۇناسىۋىتى يىرىكلىشىشكە باشلىغان. شىمالىي كورېيە ھۆكۈمىتى مالايسىيانىڭ بىر پۇقراسىنى ئامېرىكىغا قوغلاپ چىقىرىش قارارى سەۋەبىدىن مالايسىيە بىلەن بولغان دىپلوماتىك مۇناسىۋەتنى ئاخىرلاشتۇرغانلىقىنى خەۋەر قىلدى. شىمالىي كورېيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى مەركىزىي ئاخبارات ئاگېنتلىقىغا بەرگەن باياناتىدا، مالايسىيا سوت مەھكىمىسىنىڭ 2019-يىلى بۇ دۆلەتتە تۇتۇپ تۇرۇلغان شىمالىي كورېيە پۇقراسى مۇڭ چول ميۇڭنىڭ پارىخورلۇق جىنايىتى سەۋەبلىك ئامېرىكىغا قايتۇرۇلۇشى مۇمكىنلىقى ھەققىدە قارار چىقارغانلىقىنى بىلدۈردى. بىگۇناھ شىمالىي كورېيە پۇقراسىنى قوغلاپ چىقىرىشنى قارار قىلغان مالايسىيانىڭ كەچۈرگۈسىز جىنايەت سادىر قىلغانلىقى تەكىتلەنگەن باياناتتا مۇنداق دېيىلدى: شىمالىي كورېيە دېموكراتىك خەلق جۇمھۇرىيىتى ئامېرىكىنىڭ بېسىمىغا بويسۇنۇش ئارقىلىق دۈشمەنلىك پوزىتسىيەسىدە بولغان مالايسىيا بىلەن بولغان دىپلوماتىك مۇناسىۋەتنى پۈتۈنلەي ئۈزگەنلىكىنى ئېلان قىلدى. مالايسىيا ئالىي سوت مەھكىمىسى 9-مارت شىمالىي كورېيە پۇقراسى ميۇڭنىڭ پۇل يۇيۇش جىنايىتى بىلەن سوتلىنىپ، ئامېرىكىغا قايتۇرۇلۇشى مۇمكىنلىقىنى قارار قىلغان.